بڑا حوصلہ، ہک منٹ حوصلہ چاچا، نوکر ہاں۔ ماتم اوکھا ہے زوار بھرا، قدیمان عزادار ٻیٹھن، اے معجزہ ہے۔ بسم اللہ کر، بسم اللہ کر۔ ٻہوں بسم اللہ، بسم اللہ، نوکر ہاں، بسم اللہ کراں۔ رو رو کے ٻیٹھا تے حسرت ہئی کربلا دے غریب دی۔ پتر دا سر جھولی اچ پا کے ٻیٹھا تے تیں جے سڳا نہ کریندا، او میں شادی دے حسرت دل وچ رہ ڳئی، تیݙے پتر ہوندے، او میں مہار تے چیندا، تیݙی لاش اٹھاوݨی پئے۔ ہک منٹ حوصلہ بھائی، 3 منٹ میرے ݙیکھیں، میں تمہید تے ݙو لفظ۔ جوانی امان، بسم اللہ، بسم اللہ کراں۔ ابتدائے مجلس ہے، میں عرض کیتے، کہیں نہیں پڑھی حسین دے سوہݨے پتر دی غربت۔ تے بزرگ، ہائے ہائے، بسم اللہ کر، بسم اللہ زوار، تیرے جگر دا درد ہے، میں تعمیل کریساں نیاز حسین، بسم اللہ، بسم اللہ۔ رو رو کے ٻیٹھا تے تیں جے سڳا نہ کریندا، او میں شادی دے حسرت دل وچ رہ ڳئی، تیݙے پتر ہوندے، او میں مہار تے چیندا، تیݙی لاش اٹھاوݨی پئے۔ بسم اللہ کر، بسم اللہ کر۔ بڑے حوصلے نال، بڑے حوصلے نال بسم اللہ کر۔ ٻہوں سوہݨا پتر ہئی حسین دا علی اکبر۔ تیاری کر، تھکے نہیں، پہاڑ ہئی مصائب دا۔ جوان دی غربت میݙے ذمے لڳی ہے۔ جوان سکدن، اساں جوانی ہنڈوں۔ جوانی سکدی ڳئی ہے، میکوں حسین دا اکبر ہنڈاویا۔ صدقے، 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 بڑے درداں والے لوگ ہو یار۔ بسم اللہ کراں۔ میں انتظار ہک منٹ ہی نہیں کری۔ زوار، میں آکھے ٻہوں سوہݨا پتر ہئی۔ سیدزادہ نوکر ہاں۔ عمران شاہ بسم اللہ۔ ٻہوں سوہݨا پتر ہئی حسین دا علی اکبر۔ جتنا سوہݨا ہا، اتنا پیو کوں پیارا ہا۔ جتنا پیارا ہا، اتنا امت اوکھا لہائے۔ زندگی ہووے جیڑھی علی اکبر دے ماتمی آ ٻیٹھے ہو، جتنا امت اوکھا لہائے، اتنا حسین اوکھا چائے۔ صدقے، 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 بسم اللہ کر، بسم اللہ بھائی۔ ڈھیر رو ٻیٹھے ہو۔ ہک منٹ سہی کڈھ گھن، ہک تمہید دا لفظ سݨ، اڳلا پہاڑ ہے مصائب دا۔ میں شہزادے دی شہادت پڑھساں کیویں؟ میں آکھیا جتنا سوہݨا ہا، اتنا پیو کوں پیارا ہا۔ اولاد والے ٻیٹھے ہو، پتراں دے پیو ٻیٹھے ہو۔ کیا حسین دا پیار زندگی تک محدود ہئی؟ میں آپ کربلا شام دا زوار ہاں، جیڑھے نیوے ڳئے مولا تہاکوں گھن ونڄے۔ خان جی، اڄ وی چند ذریعیاں تے چند مضمون پڑھنے منن۔ عباس دی ضریح تے معصومہ دی قید پڑھݨی منع ہے۔ تیں جو ہائے نہیں کیتی سیدزادہ، معشوقی جو سݙویندا ہا۔ جی کراں، جی کراں، جی اظہر خان، نوکر ہاں، نوکر ہاں۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ حسین دی ضریح تے شہادت علی اکبر پڑھݨا منع ہے۔ اپݨے دور دا روضہ خوان عراق اچ ذاکر کوں سݙا ویندے، روضہ خوان شیخ مہدی مازندرانی۔ اے آہدے شب جمعہ میں کربلا پہنچاں، سیدزادہ۔ اے آہدے میکوں مومناں مجبور کیتے، اڄ جمعے دی رات ہے، ساکوں شہادت علی اکبر سݨا۔ اے آہدے میں آہدا ریہاں نہ پڑھاؤ۔ آخر مجبور تھی کے جگر تے ہتھ رکھے، میں پہلا لفظ مصائب دا پڑھاں۔ اے آہدا میں انہاں لفظاں تے پہنچاں جو حسین برچھی ماری اے، اکبر توں زین چھٹی اے۔ آہدے میݙا لفظ نہیں مکا، خدام دوڑدا ہویا آئے۔ کپڑے دا اشارہ کر کے آہدے، شیخ جلدی کر، منبر چھوڑ۔ میں آکھے قیامت آ ڳئی؟ آہدے قیامت توں ودھ ہے۔ جیں ویلے علی اکبر دی شہادت شروع کیتی ہے، حسین دی قبر اچ تازہ خون ٻاہر پیا۔ صدقے، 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 صدقے۔ حوصلے نال، حوصلے نال بھائی، نوکر ہاں۔ نوکر، نوکر میاں جی، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، کربلا بݨ ڳئی ہے۔ ویݨ میݙے اوکھن، پنی ہوئی خیرات ہے۔ دہلیز سیدہ توں بسم اللہ کراں۔ درجات بلند ہوون ݙاݙے ہوراں دے، فردوسی پاکستان بابا نذر حسین جھنڈی، انہاں دا لکھو زوار باقر پراݨا بند ہے، اور ملک اچ ایݙا روحانیت والا بند ہے۔ پڑھدے ہیں اڳاں تے محسن بھرا، لیکن خون دی مس نال لکھا ہوئے، وکھری روحانیت ایں بند تے۔ عزادار دی مکاݨی چار سطراں تے ہو ویندی۔ انہاں پڑھا ہئی جو حسین دا ساریاں توں وݙا قضیہ کربلا اچ علی اکبر ہئی۔ بانی سید ہئی۔ اوں سوال کیتا، جھنڈیر صاحب، قضیہ اوہی وݙا ہئی جیندی آس تے علی دی دھی ماء دی قبر چھوڑی؟ توں آیا تاں ماتم کرݨ ٻیٹھیں نا، قضیہ اوہی وݙا ہئی جیں ماء دی 13 سال رنڈیپے دی محنت ہئی تے گھوڑے بھڄ ڳئے۔ اے ماتمیاں، جیندے ہتھ بی بی دے پتراں دی امانت، انہاں دلیل ݙتی ہئی، آدم توں گھن کے اڄ تک جتنے سوہݨے جوان گزرن، کہیں دی موت تے ملک الموت نہیں رنا۔ ملک الموت رنا کݙے؟ جݙاں ٻڈھڑا پیو سراندوں آ ٻیٹھے نا۔ ملک الموت پہلے پیو دی ضعیفی ݙے ݙیہدے، پہلے پتر دی جوانی ݙے ݙیہدے۔ آسمان ݙے ݙیکھ کے کھڑا آہدے، توں ہیں مطلق بے پرواہ خالق، پیا رنگ عجیب ݙکھیندیں۔ آہدا کھڑے چھکے پتر دے سینوں پیو برچھی، پیا جگر حسین ازمیندے۔ آہدا کھڑے توں ہیں لم یلد ولم یولد، پیا تاں اے بھار چویندیں۔ اڄ اپݨا ہی اکبر ہووی ہا۔ صدقے، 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 صدقے۔ جی کراں، جی کراں، جی کراں، کربلا بݨ ڳئی ہے۔ نوکر بابا، نوکر۔ بس ویݨ شروع، ویݨ شروع بھئی، انتظار ختم۔ کربلا دا پہلا شہید علی اکبر ہے۔ ݙو شہید لکھدن کربلا دے، جنہاں دے ٹرݨ تے بیبیاں ماتم کیتے۔ پہلا علی اکبر، ݙوجھا جناب عباس۔ پھوپھیاں دا دل آ، اساں سوار کریسوں۔ اور جتنے بندے ویݨ کر کے روندے ٻیٹھے ہو نا، مجلس اچ آندا ہی ماتمی ہے، تماش بین آندا ہی نہیں، عزادار آندن مجلس اچ۔ ساݙے سامݨے عزاداراں دا مجمع ہے، میݙا وطن ہے۔ فقط شہادت علی اکبر ہی اوکھی نہیں۔ زوار بھرا، علی اکبر سوار ہی ٻہوں اوکھا تھئے۔ انہاں ماواں تے بھیݨیں دے جگر کول پچھ، جنہاں دی 18 سال دی محنت کڑیل جوان موت دو پیا ویندے۔ کنوں ماواں ٹرین، کنوں پھوپھیاں ٹرین۔ ہائے ہائے، بسم اللہ بھائی۔ مولا تیرے بھرا دے درجات بلند کرے، بسم اللہ کراں۔ پھوپھیاں دا دل آ، اساں سوار کریسوں۔ وطن آلے، رکاب وچ پہلے پہلے مہندی آلا ہتھ آئے۔ آواز آئی، اکبر چڑھ، بھیݨ چڑھاوݨ آئی اے۔ اکبر جیں دھی دے نہ پیکے رہے ہوئے، نہ ساہورے رہے ہوئے، نہ دھیاں گھن ہوئے۔ نوکراں، نوکراں۔ اکبر آہدے بھیݨ دربارے ونڄݨا پوئی، لڳی ونڄے، نروار ݙیوݨے پونی ݙیوݨے۔ صدقے، صدقے۔ جتنے ماتمی حلقے تے ٻیٹھے ہو، ویݨ میݙے اوکھے نہ، ہتھ جھولیاں پھیلاویں، معجزہ ݙیکھیں۔ اکبر دا گھوڑا چوتھے قدم تے ڳئے، مقتل آلے ایویں لکھدن، میں بزرگاں توں ایویں سݨا ای۔ اکبر دا گھوڑا رک ڳیا، سید آہدے ٹردا کیوں نہیں؟ آہدے میݙی مجبوری ہے، میݙے قدماں چ ݙیکھ۔ اے وطن آلے، اکبر ݙیکھے 4 سالاں دی معصومہ بھیݨ گھوڑے دے سنگ نپی ٻیٹھی ہے۔ آہدی ٻیٹھی ہے، گھوڑا میں جتنے جی بݨسے نوکراں بسم اللہ کراں۔ آہدی ہے، میݙے اکبر کوں میدان نہ گھن ونڄ۔ اکبر آہدے، میں گھوڑے دی زین توں لہندا، میں ہر کہیں نال وعدہ کیتا ہے، توں ہی میݙی 4 سالاں دی بھیݨ ہے۔ آہدی ہے، زین توں نہ لہے، آ ڳئے بھیݨی اوکھا سوار کھڑا ہے۔ اکبر آہدے، توں کیویں وعدہ کریسیں؟ آہدی ہے، زین دے وچ ٻیٹھا رہ، منت لا اکبر، توں رکاباں اچوں پیر کڈھ، میں تیݙے پیراں دیاں تلیاں چمدی ہاں۔ او جوانو، اکبر رکاباں اچوں پیر کڈھن، بھیݨ تلیاں تے بوسہ ݙتا ہے۔ پہلا ویݨ مدینے دا منہ کر کے آہدی ہے، تانگھ لا، او بھرا موت پیا۔ صدقے۔ تھکے نہیں، آہدے حسین پہاڑ ہی مسیندا۔ چاچا ݙردا کھڑا، علی اکبر دی شہادت میں پڑھساں کیویں، عزادار برداشت کیویں کریسن؟ اکبر میدان وچ آئے، میں آہدا رہنداں، سوہݨا ودا لڑدا ہئی۔ چھوڑ ݙتن میں سارے لوک جیڑھے سید ہے ٻیٹھے ہو۔ پیر عمران شاہ معافی ݙیوائے، ہݨ تاریخ ہے، میں لکا نہ سڳدا۔ ہک مہینے اعلان کرائے، اکبر توں جنگاں ودا کریں، سامݨے ݙیکھ تیݙے پھپھیاں دے خیمیاں نوں اڳ لڳ ڳئی ہے۔ اوئے ماتمی اکبر ݙٹھا ہے، اسیر بن نمر حرامی ترائے پھلی پرچی ماری ہے۔ اکبر توں لین چھٹ ڳئی ہے۔ ویݨ کر کے آہدے، بابا میں لہندا پیا۔ سید آہدے، اٻاہلا نہ تھیویں، میں آندا پیا۔ پتر دے قاتلاں توں پچھدا ودا ہے، کہیں ݙٹھا ہوئے میݙے اکبر کوں مسجد؟ سر دا پرسہ، جی بابا نوکر ہاں۔ رو رو کے ودا آہدا ہے، کہیں ݙٹھا ہوئے میݙے اکبر کوں؟ حوصلہ، حوصلہ ماتمیاں، نوکر ہاں، نوکر ہاں۔ میں بزرگاں دا پراݨا ویݨ پڑھݨ لڳا، جتنے پراݨے عزادار ٻیٹھے ہو، جوان اولاد والے ٻیٹھے ہو، دعا پیا کریں نا، دعا منگی کر، شالا کہیں دے سہرے پیندے نہ مرن۔ میں اکھاں نال ݙٹھے ٻڈھڑے پیو دا جوان پتر مر ونڄے، رشتہ دار تسلیاں ودے ݙیندے آون۔ غیرت آلیو، 9 لکھ ہسدا ہا، حسین جھڑدا ہا۔ اکبر دا گھوڑا ہے جیڑھا پہلا مکاݨی بݨا ہے۔ شبیر دے قدماں تے متھا رکھ کے آہدے، تیݙے اکبر دے وݙے ارمان ہن۔ رو رو کے ٻیٹھا آہدے، ہک سن ضعیفی، او ݙوجھا ملک پرایا، تریجھا آسرا بھڄ ڳیا میں ہتھوں ٻاہر۔ حوصلہ، حوصلہ جوانو، حوصلہ۔ مکاݨ تساں ݙے چھوڑی ہے، مارݨ مقصد نہیں ہوندا۔ میں ہک ویݨ تک پہنچݨا چاہندا، جیندا سید حکم کیتا ہئی۔ جتنے بندے ویݨ کریندے ٻیٹھے ہو، دعا منگی کر، شالا کلیاں لاشاں کہیں کوں نہ چاوݨیاں پوون۔ ویݨ اوکھا، جتنے ماتمی ٻیٹھے ہو، دعا منگی کر، کلیاں لاشاں کہیں کوں نہ چاوݨیاں پوون۔ توں آہدے شیعہ روندے کیوں ہن، شیعہ مر کیوں نہیں ویندے؟ کائنات دا پہلا جنازہ ݙکھا، جیکوں ٻڈھڑے پیو چایا ہوئے، لوگاں اوکوں مارا ہوئے۔ وطن آلے، حسین اکبر دی لاش چیندا، کوئی تیر حوصلہ، حوصلہ بھائی، حوصلہ بھائی، نوکر ہاں۔ آخری ویݨ، پراݨا نوکر ہاں بابا، ماتم، مرثیے دے رنگ جیڑھے بندے مصلے تک روݨ۔ غیرت آلیو، کنج کچی اس، منہ نال منہ ہے، متھے نال متھا ہے۔ غیرت آلیو، کربلا دی زمین اچی تھی کے شبیر دے پتر دے قدماں دی چمدی ہے۔ اڄاں خیمہ نو قدم دور ہئی۔ اے اولاد آلیو، اکبر دا سر حسین دے مونڈھے توں لہݨ لڳ پئے۔ پتر کوں کربلا دی ریت تے سمائس، رو رو کے کھڑا آہدا ہے، جنہاں ملݨا ہے جیندے، ہائے او اکبر کوں ہݨ جلدی جلدی آؤ، ہݨ نہیں بچدا۔ جی کراں، جی کراں، آخری ویݨ۔ جی کراں، پردے آلیاں ماواں بھیݨاں دے حصے دا ویݨ۔ جیکوں 18 سال تھی ڳئن، سکدی ودی، اکبر میکوں ماء سݙیا۔ حوصلے نال، ویݨ میݙا اوکھا ہے، میں ویݨ ہکو پیا کرینداں۔ جی بسم اللہ، نوکر خان جی جنہاں ماتم کرݨا۔ اکبر دی ماء دی کیڑھی حالت ہے، خیمے اچ ہتھ ودی مریندی ہے، آہدی ودی ہے، فضہ میݙا ہتھ نپ کے میکوں اکبر دی لاش ݙے۔ آہدی ہے، جیں ویلے دا میݙا پتر لتھے، میݙی بینائی مک ڳئی ہے۔ حوصلہ، حوصلہ، غیرت آلیو، اکبر دے نال آ ٻیٹھی ہے۔ ویݨ اس کیتا، حسین دو ݙٹھا، آہدی ہے، جے اجازت ہووے تیݙے پتر کوں روواں۔ سیدہ دے شہید دا رووݨ ثواب ہے۔ اڄے کوں میݙا پہلا لفظ یاد ہے، 18 سال تھی ڳن، سکدی ودی ہے۔ ویݨ اس کیتا، علی دی دھی دو ݙٹھا۔ غیرت آلیو، رنی اکبر دی ماء علی دی دھی دو ݙٹھا۔ رو رو کے ٻیٹھی آہدی ہے، جے ݙیویں اجازت ہے آوݨ دی ماء، او تیݙے پتر کوں پتر سݙیندی ماتا، او جے ݙیویں۔ حوصلہ، حوصلہ۔ زوار باقر ویݨ اوکھا، نوکراں، نوکراں جی کراں۔ رو رو کے ٻیٹھی آہدی ہے، جے ݙیویں اجازت ہے آوݨ دی ماء، او تیݙے پتر کوں پتر سݙیندی ہاں میں۔ او جے ݙیویں اجازت آوݨ دی ماء، او تیݙے پتر کوں پتر سݙیندی ہاں میں۔ او ہے حسرت سال 18 دی، اڄ اکبر نال الیندی ہاں۔ پڑھاں چھوڑ ݙیواں؟ جیڑھے ماتمی ٻیٹھو، جیڑھے سید ٻیٹھو، سید زادہ اجازت گھنساں۔ پڑھاں؟ نوکر ہتھ نہ جوڑو، اچھا میں نوکر ہاں۔ وت جݙاں 18 سال بعد ماء ٻولݨ آئی ہے، پتر کوں برچھی لڳی ہوئی ہے، ماء ٻولی نہیں، پتر دا خون چٹے والاں تے ملا، زمین کربلا دی ہلی ہے۔ شبیر آہدے کیا پئی کریندی ہے؟ رو رو کے ٻیٹھی آہدی ہے، او ہئی منت جݙاں پرنیساں، او ایندے سڳناں دی مہندی لیساں، او توں ہتھ چا۔ جی بابا، جی بابا، نوکر ماتم تے جڑ ڳئے ہو۔ جی بابا، نوکر، 18 سال ماء سکدی رہی ہے، پتر نال ٻولی نہیں، پتر دا خون والاں تے ملا، رو رو کے ٻیٹھی آہدی ہے، او ہئی منت جݙاں پرنیساں میں، او ایندے سڳناں دی مہندی لیساں میں، او توں ہتھ چا گھن ایندے سینے توں، ایندے خون دی مہندی۔ مالک عبادت قبول۔